ايفار باش بريدمكي من السر تويتر والسر فيسبوك والسر يوتيوب ما بحثا هنا كريارين بكيكر ومرخنكر اف كريارين هان كو اف 10 ساله لروجافاي كردستاني دومه واز لما از رخنا جي كم از خود سبيرم انفرماسيون ببلغا نكو تشتين ولو جريزي وسراسر از لاقفم خوياي يعني هناك يعني ازفيد زانم يعني درو دورين بككي يعني جيني زيكي بككي جفي نظن رخنين هان عاجسن و لما فدقرين نجاب شيوي فدقرين نب شيوي كي ولو زانستي نب شيوي كي ببلغا انفرماسيونا راست قاشو إلي جموان لدجي انفرماسيوني نراست قاشو إيمة شتقولوا تنية اللي بدجون وقوتني نلري وبتهيبت أفكا كسين ولو أبوتشين نو كو يعني فيداوية ولو شو الخواهاي هاتن وكو أبوتشينه عربجي وكردجي يعني ولو بفيش المنطقي هاني ايري شي مدكرم بدجون مثلا بري دمكي يكي جحمسية عربة قونيزيكي تلافي كر بدستوي نكت 2015 2016 حتى يدواري ميديا وباصنا يعني تشابامانيا لأمريكا خست زهران علوش سروكي تفجيركي راديكالة والتروريست كونها لهندري عفرينية وآلي ببجدجيريا دولة تعترف لهندري عفرينية أفكسي هانا في عهد الهندية إيريشي مكر تشتكنا موسر منكو يعني دجون أذكرم دا جاش أذكرم ديوز أذكرم خاين هاتيش بربحصا يكي عرب سرسرا سرچاوا همو قلي عرب نتوايا ديمقراطيك ونظام أفتشيرو منو بترسرا بزوره بوكي شارعة وكي سرسرية وكي كردمي وكرد بجن بالزمان بيسقوبات وكسن ولو برسفا نفسكاركي كرد بدن وجاب سر كلاد هناك نفسكاري ماي كرد يكو مناز دكن جنيز مناز دكن لجن في إسلامي هان دنفسينن ودمال براويد دنفسينن يعني مثلا أنا شورش درويش يقولوا نفسكاري كي ماي كرد روجاباية ولو شخرنا بيجي يعني ولو جبر خفريناك أو جي وحسين جموشي يعني ولو كو أو تشاوا قبول دكن عهد الهندي ورد دبابج كرامات وناموس وشرف وأخلاقه وشنجي شوا ولو بوار ولو الهفتي يعني شوا ولو بوار تي قرطان دن دمشق والجوي بنفسينن دمال براوي مال برا جناوي دي بنفسينن عهد الهندي اخوياي حتى انا ولو دمشق جارا من نائب كردي ماي روجافا ايدي شعبي خوش قالك تشتارد يعني جف شعبي خوش من بيكرنين بككي جفاشيزما بككي جيتما بككي كوبناوي شو جوانين شورش قال روجافا كردستان تيكن شعبي خوش وان مسألة هاني حبو دقرن نتاني يقولوا يعني إجا قبول لكن كو هنا كس دفافجن هوشنگ و دفافجن ناموس و كرامت و شرف هوشنگوسي بچی شکلی به چه شیوهی به اولو بانرتی قبول کردن يعني أنا زانم چوا اولو أخلاقي كرداتي أخلاقي نفسكارية يعني اولو الجنبان كسي هانعي كو قبول بكن اولو بوان حتى أنا بوان هاتي قرطاندن مخابن لمجارة ما ناب يعني مجارة ما دوستكي مني كevin نا de رخنين كلهم بري بكيكي مقالك دوست وان داكرن لمخاوان دانكر متكاري ولو دافي خو وشافي خوش قالك تشتا بقرم واجي وكوان اجي وخوشي بخابينم وخالخيجي بخابينم دهندر دو بدزيد رخنال بكيكي بكم لسر ميديا ولسر شاباماني والسوشيال ميديا وتويتر وفيسبوك جي تليلي وتشبكو حالانش بكيكي راو بكم يانجي كسن كو إريشي بكيكي بكن
الوان فقرينم وإيري شوان بكم از ولو بوم لي بري 10 ساله ديروك يعني ازناهلم ديروك خد دوباره بك للجمع سر آستا كي لا سر آستا تاكا كسيبه سر آستا كسايتي به ازناهلم قناغا هاني قناغا كدما كو از اپو چي بوم و رخنين خلكي بقبول شي ذكر لي ما ولو بتندي برسد دا ازنما ولو دكم يعني دوست مقالك دوست وان داكرن قالك هافال ناس دوست نيف دوست ربك دوست مقالك وان داكرن دوي مثلا هاني ده دوي دوان 10 سالين داوي ده ولو جمهور خيابك اف دوستانيا وانجي ولو الهمانة ولو السر برفيه يعني مجال مسألة سياسية بارتيتي وايديولوجيك يعني نزيكاتيا وان جمهور بري نوك نزيكاتيا كل فيسكاركي كرده بیرو بوچونی وی پککی و آپوچی و نه جبرکم وچاقی پککی ده پاراست و م رکلاما پککی کرد نیزیکی مبون پشتی کم رخنل پککی کرد همو بری خوشمو گوهرتن یان پککی یان جی پارتیش وان دخواست یان جی او پککی فهم کرنه که چینابه يعني پککی ور حساب جوان بخوازه و دخوازه از گله کسا ناز دکم پککی ده چی جماع جوان بشه اول ایکو هینا حتی نها تی کلیب هوشنگو سیره هیه دبیشن انو حوالی تا اولو ندستاندی حوالی تا اولو گوتی و هول ددن يعني کو ضغطی چند ناس و دوستین مایل در دورامه ضغطی لوان بکن کو دوری پککی براستی جی هنه کس حتی نها خو پاراستنه يعني افتي كليا بهوشنگ رو ريز گرتنا کو بهوشنگ او سر جير دكن يعني اجي ريز جوار دكر مجوي صبرا وان دكن كو يعني كو ضغطي بكيكي لسروان ضغطي بيدي لسروان خو باراستن بجارا ما لفر دماكم بحثا قلك تشت هي كردي ما با كرد زانن وشعبي خوشي دقرن لي قلك تش نزانن براسي قلك تش دناوا لسر بكيكي لسر كريارين بكيكي نزانن ولو فهم كرنه كو كي رخنه البكيكي بكر ريكلاما AKP دكر نراست يعني جي مثلا بكيكي ورجوان ربيجك وهوشان قوسي ميت واردوغانشي وهوالي اخوان المسلمين وهوالي اوبوزيسيون سوريا وافاكو هوالي داغر كرين عفريني يعني خرو درو تشتكي ولو برا دركفن بلغي كي از بخازم ورم تيكفن روشكي ولو بريسان يعني از ورم تي كليب AKP چه بكم و پروپاگاندا AKP چه بكم دري وكينه و ريحانه و ازانم هرم يعني لفان دري هم بكم بس از لايقي خون نابينم ومن اكري وزناكم شي يعني ترسي في رخنين تند لآكP و لأوبوزيسيون سوريا ازدكم بقاسي كوس رخنا البكاكي دكم الوانشي دكم لهناك انتي بروباغاندا كدرا وشر تايبت ايكو بكاكي دبيجه بكاكي شر تايبت لسر جواكا كرد ولسر كسن كوبري نزيكي بكاكي بونيان اندامي بكاكي بونو نها دوري بكاكي نه ورخنا البكاكي دكن ببختي درا وبهتان چته سر دوي بكاكي در حقي وان كسيهان انتي بروباغاندا رشكرن پککی مدیا خود نوا حوالی خود نوا در دوری خود کرنه و خویای هنه کس يعني كيم زيدا كتن بن باندورا في انتي بروباغندا پککی لدجي رخنا لدجي نفسكارا لدجي روشنبيرا لدجي كسايتين خودي باندور لسر جواكي هنه كس خویای كتن بن بفي باندورا هانه اي داوي كسي في داوي كمل سر تويتر ما تويتاوي ديد ومسوس داوي كوزي برسباي بدم كي من ميرخانه روجابای کردستان کم زیده بلکی هنه کوی ناز ناکن چند کس وی ناز دکن و زینه هوان بینم زمان جی چوا وی ناز دکن لی دواکر کردستان من میرخان تی ناز کن من میرخان نه اپو چیه و بلکی اجبرکو تیکلیا مو ویره از وی ناز دکن دما از لشامی بو دريا ماسنجر ودريا انترنت ولو دانوستن نبو وچاغه
از آزادیا ولادم مدنفساند سال و نیوک زیدتر سال و نیوک از نویسکاری آزادیا ولادم بزمان کردی مدنفساند کنجک نویسی آزادیا ولادم مجاری نویسی ما لسر پرسگریک و پروبلم روجلات نبیبون نه يعني دنافر مجارا کرد اجبركو كسين كولو بسبوري بنفسينن دوي واري هاني ده نبو طيب تمال في مسألة هاني إذا أجر صاغ أجرك بيجي يعني أمين حبوكو أوجد آزاد يا ولاد دبونا حال بروكسل ده ستيرك تي في ده سبيكر بيجر أو دزانه بهار هبون أف كسي كود بيروا آزاد يا حقي بوتان يكو يكي جيرت زندانيين PKK 15 سال د زندان دمایی و مسئله هانه و دیرو که هانه باش نازدک یعنی دما کو از آپوچی بوم از یکی چابوم از نویسکار کی چابوم دندری آزادی ولاد دما از شامی بوم جیم ما میرخان محرم جابه رئیس محرم جابه ما مستم میرخان وقت نویسکار کی کرد مناز کرد چه کلی و دانستندن دنا برآمد ابو و چاقی دما از شامی 1007 حیشت و دوی سینوره هانه بيشتي أجل سوري رافيام وجبن يعني زغتو يعني بن شافكرنا استخبارات سوريا رافيام وجبركم PKK دو باراست دي شابامانيا عرب دي شابامانيا كرد وحتى مقالة من نفيسي المدهات ورقراتن زمان تركي ود راديكال داد كتن وچاغي ده 1007 و ده 1008 دو خواندن كيم زيده کرده می با کره کو چوپین ناز ذکرن هوشنگوسی کیه و چاغه جبر زخت و هولدان رژیم بشار اسد کو بن چاب که وجبر کو PKK د پاراس وجبر کو از آپوچی و می چاغه السوري رفيام ازاتم تركي وما حفدود الاسطنبولي مام دمكي باش لستم ازاتم آزادية ولا جبر کو روزنامه يعني از خودی ویم یعنی زیک خودی ویم هم نویسکاری و هم آپوچی و چاقی محرم جابه من میرخام محدودی ما آخری و 10,009 پایزا 10,009 جی ما دما ملسر مجارا PKK داخلی محرم جابه رخ ندکر نرازی بود جرو شاهی عثمان باي دمروي چاقی سروکی بلدیا دیاربکر و آمدی بود نرازی بود و نه آپوچی بود 10,010 فستیوال آمده چی بود من میرخم به مرکتی کلیه گوت هلبستی انت تشتی انت هنم گو هنم يعني از دیوانی منی هلبستی هنم بزمان عربی بزمان کردی از وخوندم که ازورم تولی فستیوال آمده بفهم 10,010 حزیرانه 10,010 از هاتم آمده و ما دیسا حفظو دیرکتو ما حفظو دانستندن کرو و من میرخان وی چاقی کی دعوت کرو اجبرکم من میرخان وی چاقی سرو گرینندری بش چاندهی ده بلدی ده شارداری ببورن شارداری آمده ده بو و او ولو وكي ديريكت راستقينه واشكره بيش او يكو فستيفالي بريفا دبر اللي تم كاروبارين شارداريه هناك تشتين ولو الباش بردي هبون كادري PKK آليجرين PKK مداخلة في مثلا هاني لكن نا بيجن يعني ويتش بيجن ما قورن بيجن او ترك ورن بقرك اوان بقرن يعني ترك دزاننشي يعني وچاقی من میرخان و خوندن شانده بو دعوه شانده بو جی قادر عقید کنه ها بیه سرو که یکیتیا نویسکارین کرد لروجاوای کردستانی دجا قادر عقید بعثی مخبر اندام يعني سيخوري كاري سيخورية ذكر لدجي نویسکارو روشنبیرا لروجاوای کردستانی لدجي مروی خواه رابورت لسر يعني همولاتيا كرد العامودة لجم استخبارات السوري قادر عقيد في كاري هاني ذكر ما ميرخان بانوي كربو چون جموي
كروم قوت تشيج مرج رجيم بعث واستخبارات بشار أسد آنية فيتري عم جور بروان ربيان وتهاتي فيتري توان آنية تو چه حقي ولادك قلنا هاي مجتنا كما كيف دعوت كريه افيا ايمز لتركي من ها خمل اف كسين دن ايكو هاتنا جروجافاي كردستاني وياسين حسين نفيسكارك يكرد هالبزوانك يكرد السليماني في مثلا هاني زانه افين شكاكي في مثلا هاني زانه كرم قلت شير تبان في مخبري هاني كري تاني خسينا فان فوتو دقرو فيديو دقرو تشتا دقرو تب شو حقيت ولادك ممير خان تب كيش ترقوتيه دفي خبر واني ونزانم تشوف فلان فلان قو كسيج منك ما تنبرسناك هما فاس لفي دري مش مبرسبك بيكي هي قول نفيسي من ترجمتك ها كروم قو ما اشتهي يعني ريزو سلاف جبو مال برا ولاتي ما كروما مال برا مال برا ولاتي ما مستمير خان مال برا ولاتي ما اشتهي يعني روجنامه يعني روجنامه كي كردي نافرتوي و بروفيسيونيل مال بركي كرد وأف قادر عقيد نفيسي خوا وچندش مشتي خوا ولو اشترد ترجمين دكو جو كردي كي دخوينو خودش ترازي حمو كس لروجاوای كردستاني قادر عقيد تجي ولو دفي دريه هاني دو خاصيتي كليب ترچه بك چند تكست تا نفيسي تا ومقاله تا ترجمه عربي كري واشترقوتي واست شتا ترجمه كم تجي باور كري كنویسکارکی کردون روشنبیرکی کردون نظام شو تچی دعوه جیرانی اوی مخبری هان اوی سیخوری هان اوی آجانی هان توی آنی فستیوال آمده رابو مبهنك برادرين كو ايه الريخستني علاقة الريخستني رابو مقوت والله مامير خان تشتكي ولو كريه يعني نباشر تون شن يكي استخباراتي قد كرن اوتيل جي جير كرتبون وافيا ما تيكيلي بير قد كرن وبشك مامير خان ولو جادن ام ابوچي بخوا وقتی ام رو نشتیبون براستي لمامير خان دنجي متيتا مع مامير خان يعني وندتي شيخ مصطفى ورحمتي ارجان اري ويش هاغي دقو جمر دقوتن وانا يعني ابوچين درجات دوانا وانا معمورن وانا صميمي وجدي وكي برنسيب نا ابوچين بفي تشافي ببكيكا بفي تشافي الودنري ويتشافي نهاجي الودنري يعني تبكي عصماني حفتا تنزانم شبكة الجم بكيكي نابوچيه تلجم بكيكي ابوچي قناغا دوامه ومعمور وموظفه وكارمند تلجم بكيكي يعني نكو برجوانديين ريخستني برجوانديين ايديولوجيك تدبش وقت الراسته الراسته لي بكيكي بفي منطقي هاني التدنري بمنطقي حزبيتي وايديولوجيا تنك بري ونهاجي يعني نهاد نابرا تو سامي تاندنا بروبلم چي ببه تلسر حقية به وتلسر راستية به لي بكيكي وي سامي تان بپاريزه تنا پاريزه جبركو سامي تان دواري ريخستني دي تشيكل ياي بكيكي رأي بروبلم دي نابرا تو طيب تمل ده اگر وي چاقي چي بانا وي ريخستن بدرسي طيب يعني طيب تمل نراس بجي وي بدستي طيب تمل بقرتنا وقاتنا قرتا جبر جنبك كي تنا ابوچي دو بروبلما وقتی کو ما رخنكر دي ساجي ريخستن امراس ديت وچش مرقود قوشن كان يبيانا ابوچي يعني كرد ولا باريز بس نا ابوچي يعني تشواش تربيج خم يعني درباس بك بمثلا هاني درباس بك بفي منطقي هاني ويشاغي جلتنر ونهاجي جلتنر نا مامير خان كيكي إيجاد تشييت ولو ونبي سامني للسر تبزماني عربي نزانه قادر عقيد اشتر ترجمة كربشتر ورقران دب كابي هوشن چت بيج يا هوال جوجل اشتر ورقران دب كهوشن بحثات تونل هذاك دبن روجافاي كورس على الجموع خندق بكيكي خندق كولان وتشيروك خندق باش ناس كي بيچ زرر وزيان گياندن جواكي و برمایین دیروکی آمده و همه باجارین کردستانی
باش دزانه PKK چه ضرر و زیان گیان دوزا کرد دستکفتین کرد جواکا کرد مروفی کرد د چیروکا خندکا ده ایجا اول جم و خندک کورا ایمل جمن تونل دبنه باجارا ده دبنه مالا ده دبنه دبستانا ده ایجا تونل چا ماموستر من میرخان اون و مسئله هان و نزانن کریاری PKK در روجاوای کردستان اون چون دچن لفوتو و تلیلی و ستران مرانو ودولت آفاکری لروجاوای کردستان و نزانن کریارم PKK لروجاوای کردستان لدجی نویسکارا لدجی رکبرا لدجی رخنه بیچه آنی سری جواکا کرد لروجاوای کردستانی نهوا باور کریه روجاوا و خسریا دموکراتیک و آوا چما دچکه و باور کریه که تشتکی ولو بریکوپی شهرستانی و به پرنسیب در روجاوای کردستانی ده تشتکی ولو تنه خاپاندنه کی مزن دره کی مزن PKK بو دای اقناع کرن ناوی خسریا دموکراتیک لروجاوا تشتکی ولو تنه دست هلاداریه کی ناوندی دست هلاداریه کی توتالیتر دست هلاداریه کی فاشیست PKK لهندري روجاوای کردستانی مره çok سأقوله يعني از چی بيجي مشتري نه گوتن و دیتن نابو اكهب دبنيز دبستان زاروكان ده تراب تونل عسكري تشيبك و تونل عسكري جي اشكره دجي زاروكا ده هندري دبستان ده حوشا دبستان ده دريه دبي تونل بكري و فروكن تركا دبي انا فروكن تركا ورن لوی دبستانا هانی بومبردمان بکن تیبیج ولا AKP ایریشی زاروکا دکو نزانم زاروکا دکوشو نزان AKP زاروکا دکوشه رژیم ترک دولتا ترک جدما عثمانیه و حتی نها زاروکین کرد بحزارا بسد حزارا بده حزارا کشتی لی ایکو بوی بهانش دولتا ترک ره ایکو دبستان سرطایی جو دولتا ترک کری آرمان جن عسکری تشمال سروان آخذ ما أف روشنبيرية ما أف أميليسكارية ما أف هستين مروفاتي برنسيب وأخلاق وراوشت وسنجين مروفاتي نجمرور دبيجو كمرة شعب ودفو قوي وخوش كريارين PKK بقرب PKK فتشكري جوا از PKK بوم از 20 سالا PKK بوم من ميرخان تونه PKK بوم تونه PKK مبارسنا PKK دروجنامين عرب دكريه دروجنامين كرد دكريه دروجنامين ترک جی دکریه و ما باجاوه مثلا هانی دایه دماغو از آپوچی بوم و پاراستن دکر تدویری بود روزنامه کی ترکاده تو پاراستنا PKK بکی یانجی ترخنه رژیم AKP بکی اشکره و تندی و دیرک و چاقی تلویزیون عربات روزنامه عربات مذکر و اصل ترکی بود اصل استانبولی بود جنگیز کاپاز جمرده گفت یعنی تو جنگیز کاپاز نازکه گوشم تو چما ولو پاسا خود خطری و مترسی جنگیز کاپماس کویناز ناکب ده بردف که چاپمنی بیرو پارێزەرên Ocalan bû nad zindanê de yê Xwedê wî serbest bike eger jî sağ bijî gerek biaxivî yanî digot çima tu xwe dixwe metersiyê li vê derê yanî AKP baş e AKP te nagire heqwa setê êrîşî wan dike tu rexneyê wan dike AKP min jî nagire avoqatên Ocalan jî nagire ez behsa 10,000 û ne 10,000 dikim pişt re AKP û rejîma AKP gelek kesan girt ji nav wan Cengiz Kapmaz Cengiz Kapmaz pirtûkek wî jî heye li ser danûstandinên bi dizî bi PKK navbera dewletê û PKK tiştekî wilo jî nivîsandibû wê çaxê li Sûrî li Tirkî jiyana min metirsiyê de bû muparastina PKK dikiribû yanî te çi min zêdetirî min te ji PKK kirî ka kerem bike ji mir bêj ez rêz û silav û ji ter dikim ka were derkevî bêjî wela me di roja pengayê di parastina PKK kiriye û di çapemeniya Kurd û çapemeniya Türk tu Tirkî jî zanî û tu Kurdî jî Araba deyne alî civaka Arab deyne alî te çi kirî zî deyî min li ser Twitterê nivîsandî xenîmî bi wî nanê ku me date osê ez ê fotoyê wî jî ji we dakêm kî li Twîtteya kekê me Mîrxan bixwîne bêje ew ê wilo têkev gumana ku ez şev û roj li ser masa û li ser sifreya me Mîrxan bû sibê nîro êvarê me Mîrxan xwarinê dida me
لتركيا سال و نيفك مام میرخان و هادف و PKK خواردن دامه و نظام چه دامه تشتا كله تنبو ما ابوقاتن اوجلان دي جمر ندقوتن چشتر لازمه عم چت كارنشتر بكن تجبر رجيما بشار اسد رافياي تجبر فاراس نادوزا PKK رافياي تو نویسکارێکی ڕێخستنەی کام چ دەستێمەتی ئەم ئالیکاریە دەکەن تەرسی vê یعنی ئالیکاریش مدخواستن ji bo tercemê bi ji bo têkiliya bi ji bo darûstendina bi Emer Gunêj Irfan Dunar Brahim Bilmez mane wan didît li bîroa sed salê hezar salê a parastina Ocalan me hevdû didîtin di rojkî ji roja ji mir negotin ka tu birçiyê pereşter lazim e tiştek lazim işler lazim em alîkariya te kun tiştek kulotine min da ber rûyê wan jî yani miş Tayyip Temel jîr got mij ji Samî jîr got goya salê heştê de wextê derbe çêbû win hemû rêxistin hatin Rojavayê Kurdistanê Kurdê Rojava mil bi mil bi cam bi xwîn bi nan nanê xwe gepa nanê xwe bor parvekin ya ez nivîskarekî Kurd mezatime vê derê kesekî ji we nabêjî ka tişter lazim ez carê diçûm Enstitûya Kurdî Enstitûya Kurdî amine ne milkê Samîtan e yani para Samîtan tê de heye para min jî tê de heye ez nivîskarekî Kurd mezatim Stenbolê di vê Enstitûya Kurdî xwedîr me derkeve ez carna diçûm wê derê yani hinek tişt ji min lazim bûn yan jî internet ji min lazim bûn yan jî ez diçûm teqsîr nedikir yani mere wijdanê xwe yani qera nekir Samî alîkariya me kir ez me hûnîvekî di wê qunaxê de ez li cem elmala Samî mame ez di mala wî de û min nexwest zarar bigê ji Samî min rabû li cinê din geriya û ez çûm yani min got el cem Samî werim girtin belkî wê zarar bigê ji Enstitûya Kurdî wê zarar bigê ji Samî wê zarar ziyan bigê ji rêxistinê na ez ê min ji ber xwe li deverekî din bi cihekî din û ez çûm hinek xor dibûn li Enstitûya Stenbolê dixwendin ez çûm şoxulê sal tiştekî ez diwirma wekî inisiyatîfekî şexsî lê têkiliya min Samî re hebû Samî min naz dike Samî ji mir negot wercem bi malê kî ji Samî re got Tayyip Temel ji Samî re got Tayyip sernivîserê Azadiya Welat ew jî Samî got Samî tu tena xwe yî tu dixaniyekî de tu tena xwe dibere hûşeng li cem te wela qebûl kir ma hûnîvekî ez li cemî ma hûnîvekî yani ez bawer nakim yani gihaj dumaha ma hûnîvekî ez cem Samî mam pişra ji cemî çûm û yani ez rêz û hirmetê ji wê alîkariya hanê erz dikirim lê wextê êrîş werin kirin werin ji mir bêjin wela xenîmî bi ewnanê ku me dayî te tu çinan dayîme te çinan dayîmî yani û tu bi navê kî diaxive kekê me Mîrxan eger nanekî jî hebe rêxistina min e ez û rêxistina xwe niha em rexna li hevdû dikin ew ji mir dibêjin xayîn ez wan dibêjim faşîst dema ez dibêjim faşîst ez kiryarê wan tînim ser masê bi belge ji erşîfa PKK ji rojnama serxwebûn ji dîroka PKK ji pirtûkên Ocalan ji kiryarên bi belge ez rexne li PKK dikim yani tu çiyê tu ji mir dibê nanê me da te tin çinan dayî me carekî zatime bîroa te me fincanek qehweyê em ji qedehek çay vexwarî ew nane wê şaredarî ew nê te ye Festîvala Amedê te ban mikir Festîvala Amedê dibê tu ban yekî wekme bikir ez nivîskarekî Kurdim bi zimanê Kurdî bi zimanê Erebî dinivîsînim û naskirî me di nava civaka Kurd di nava civaka Ereb û di nava civaka Tirk de dema tu ban min dikir festîvalê te ji mir bikir min nedima te em kirîn ma festîvala te ye ma milkê te ye ma ew şaredarî û ew wezîfeya ku dabûn te yani wê şaxê te te hemû tişt wilo milkê te ser derdora xwe par dike tu dikarî kekê me Mîrxan tu dikarî mineta xwe li Qadir Egîdê Beşî sîxurê rejîma Beş tu dikarî minetê wî bikir bes tu mineta te li ser min tune ye tu mineta te li ser min tune tu yani tu wilo bi vî rengê hanê tu bi ser min biaxive bi çi heqê li ser min diaxive tu diwêrî rexne li PKK bikir tu diwêrî eşkere û belge bi zimanê Tirkî bi zimanê de rexne bik
بري خبت بكيكي ورخنا بك از ببينم بكيكي چ بين سريتا لا ما بكيكي فيلم اني يعني سري عثمان بايدمر ليلى زانا قالك سياسة مدار قالك برلمانتر ونفيسكارين كرد نزيكي بكيكي تو جاوينين سريتا تحتيج مرد بيجي خليمي بعوناني مداتا چنا دايمه مدى نان داي بك 30 ساله ما نان وخين وكاد ومداي بككي ومداي افري خصنا كنا هات جمر يعني وي باقش دك ويانجي تحول دد تو باقش بك لي جمار وقريجا بككي ناي باقش كرن 7 سال در باس به كي ور ج حول بده باقش بك بككي باقش نار بككي تنازدك يعني وگره هفیوینکی اوجلان به کریس کوتشیرا بگر لی بگر لسر گوگل اوجلان بری وری گرتن بمحکی دمها يناير ده 1900 ده فبراير ده هاتي گرتن دي يناير 1900 ونوت ونحل روماي کریس کوتشیرا نویسکارکی پسپوره دوزا کرده پرسا کرده فرانسیتی هفیوینکی به اوجلان رده پرسا جمیل بايق دکه اوجلان زمانی خود بیجی جمیل بایک حوالی می بریندار کشتی و حوالی می بریندار پککی دجت قانون و زاگون ناف نتوایی کشتنا بریندارا اگر لشکری ترک بن توانین شر کشتنا بریندارا ها کشتنا ایسیرا کشتنا بریندارا اگر دجمنه تبجی اف جنایت کی لدجی مرواتیه اف توانه کیش توانین شر جاتو توره حوالی خواه بکشه اف جمیل بایک سروکتین نتوی برز ممیرخان و گلک هسا افیا کادر و بریندارم پککه تصفیه کریه وگر هفپی از الدم تر داخل از ببلگه داخل تجمرد به خنیمی به ما نان داي تا چی نان داي مكرو تبحثان عندك نعيبه يعني تو وقت فيسكارك يكرد ولو جبر خفديناك تشنان دايما كي في اوهان تويتاتا بخوين كي بيقي خيراتا وترشكاتا بسر هوشن قوسيت رجياي دماكو از تركيا انت تش دايما كابل قاش كره بك بيجي والله لفلان داري روشكي روجام بانتا كر ما فرافينا كي بهدور خواريه لفلان دا فري لفلان جي الفلان فوتو كي درخين تشتكي درخين بيجي والله مهولوكي اما قابك نان داي هوشن تش دايما نشر متو بحثانان وآوي بك اگر تو و دردورا تا و ايشتا مسترجي بحثانان وآف بكن بمره وني دين دار در كيفن شخون دين دارن تشتيكو مش بك كير كريه تو 10 سال 7 سال دنجي تبميني تنكار بك تو متكار من تاخوك مشتركوتي من تاخول سر قادر عقيد او سيخوري رجيم بحث سيخوري استخبارات سوري تتكار من تاخول وي بك نلمي بك خنيبي او ناني مدايت افقوتني يا عيب افقوتني نفيسكارو روشنبيرا ان هات ديله ولو زيرس بفهم جبركو از سرخو قبول اج اوجلان قبولناك مور درفاي ريب ولو بمر باخبه قال كسب وان داكرن جبركو درفاي ريب بمنات وبتشيك بمر اخبي وتشيك ريشمه وين مجبوره من از نفيسكالك يكرد جبر استخبارات السوري الرفيع بوم از برای خو بدم کی از برای خو بدم حوالو دوست خوی ایل با کوری کردستان جبر کو م پککه د پاراست السوري و حوجتنا از دوباره از برای خو بدم کی يعني كي از برای خو بدم ويش قيمت كاري والله نفيسكاري كي ترك كرد هي نزيكي AKP'yi مناوي يجبير كر ينزانم چ يلدرم نظام نماتی بیرامه جمرگو گومیت بشینن ترت شش 1010 استانبولی روزنامه وانه وجی چی قندیل منابیش میرکر امیت بشینن ترت شش پروگرام کی عیه چونا تا و خاطنا تا اوتیل بمینه و 500 لیره جیه بدنتا 500 لیره 500 مليون و چاغه 10,000 و دهاد آخری يعني بنرخبو جبو يكي بنابر
جبو ما قالك يعني قالك أبو ويش هاغي لستامو مش في إسلامي هان رقود منا فيش بي أزينا بي بينا مزي أجر هاد بينا مزي بيشم بجيرجو مرخنا اي AKP دي چاپمنيا كرد و عرب و تركي تجمد خوازه زهرم تلفزيونا AKP و دركه يعني شو حكي تقولوا جمد خوازه أبر سفامو بو مش في جاميري هان رقورت يعني وزنبش نبش معنا من سروي برسبا هني دوي دما هني دما كوستانجا يدبوم يعني جامر جو بس بو دوباره يعني بردوام لك متناسكر مگو دما كوز رخني AKP دكم از بپرنسيب رخني AKP دكم نهاجي از رخني PKK دكم از برنسيب لناف هف نخن روشنبيري هجا نفسكاري هجا PKK و گلي كرد PKK و دوزا كرد نكيك PKK هول دده دوزا كرد و گلي كرد و جواكا كرد هر داري تيخي خزمتا خور بس ت في مجارة هاني يعني تجي نجي شمر بنيشتي PKK نجو كاكي من بيري خان شيناب تقولوا بفيرين يغاني بمربع آخر يعني خنيمي بتنا تشخصكات نان دابو ما بيجي من يبقوا أنا خمناك يكونون تشتكتنا تان نان ندايمة از نلسر نانو آفيت بوم از نلسر سفرات بوم وأجر تشتكي تحب ببلغة أشكرش مر بيجي عن فيسكاري ما باكوري كردستاني وروشبيري ما باكوري كردستاني تبينن كيم زيادة تبينن نها PKK لروجافای کردستانی چه تشتکی پیسی قریجی گماری کو جیتم لباکور لدیجی کردا کریه PKK جی خاطیه لدیجی کردا لروجافای کردستانی کریه گرتن کشتن دبن اشکنجه ده رواندن وشارتن تشتن حتى تشتي بأخلاق حتى تشتي أجدواري أخلاقي جيده ويدمي بيش ده أشكره ببن يعني بفيرن وش خوانا بقى كري ذاتا هر محتنا كاكي ممير خان ما مستر ساميتان كي رزوي خرزي أغنزا كي الورهية روشتنا نروش نحفته محتنا جروجاواي كردستاني كادروين باقور جو اي بكيكي درافن خو تسليمي دولة تركي ديكن انفرماسيون وشنطي براو وتشتاندتن دولة ترك يعني ونهاتن بحصات شلكن ورن بكولن ورن ليكولينا شي بك بمبيكرين ما في مروفان اي بكيكي الروجاواي كردستاني كريه بناوي جوان شورش كر نشورش گر شورش كر بناوي جوان شورش كر خلكي چافسور كرين رواندن آویتنا درفای سینورا روجاوای کردستان ملکی باوق قره ایلان و جمیل بایق و مصطفى قره سویه راب حمالاتیات باوش درفای سینور کیل روجاوا کی ما قبول بك سرچاوا ایک ما قبول لك سکتر به که ملکی کی هاتی ولود بجن ون که میر خان ما مستین هجا روشنبیر و نویسکارن روجاواین اي باكوري كردستاني لا روجاواي كردستاني مش خورنا بيجن يعني چه حقي PKK هي زاروكي شرنخي نسيبيني آمده درسمي واني باطماني رابن هرن لديرا زوري للرقايبتن كشتن لهم بري داعشي بحزارة خورتو كتشي ما اي باكوري كردستاني لهرمين عرب شبو خاطري رجيم بشار أسد جبو خاطري أمريكا پوست مدرنیزم و کپیتالیزم پوست مدرنیزم و نزا افچیرو میگه که کو PKK دبیشه جدیولا ارتشا امریکا به هزارا کچو خورتن باکوری کردستانی PKK خست بن آخا صار ما قیونش خور ناپرسه ما قيمش خورنا بجن PKK اف خورتي وكتشي ما برا الباكوري كردستاني لهمبري ارتشا ترك شهيد بكفن شمال ديرا زوري شمال الرقة شمال لحلبي شمال ادلبي كتشو خورتي ما تين كشتن للدفرين كنت علاقة وان بكردات تنا اف خوينا هاني تني هات رجاندن جبو كو PKK خوش ليستا تروري امريكا واوروبا درقينه يعني ونشخو في برسي ناكل ياو ونشخور نابجن يعني چه حقي PKK في ملتي هان لبا كوريا كردستاني
دفج روجاوها برد ون وەک نویسکار ڕەوشەمبیر هنەرمەند ڕۆژی ژۆژا ولۆ هەڵا داخوایانیەکی دەرخینن بش پەکەکێر بێژن ئیدی بەسە پەکەکە وەرە خۆرت و کەچێ مای کوردستانê ê Bakurê Kurdistanê li Bakur cebheyê şer vekin û hemû qelem û hemû pênûsê me em ê piştgiriya pekekê bikin û ez yek ji wan bes heqwasa keç û xortê me li Reqa û li Dêra Zorê çima bidikuştin ji bo kî ji bo çi kav çi dest xistî heta niha xweseriya demokratîk li Rojavayê Kurdistanê ne rejîma Sûrî wê naz dikin ne rejîma Tirkî ji xwe wê naz nakin ne Amerîqa wê naz dikin ne Ewropa wê naz dikin kesek îtirafê pê naz nakin kesek wê naz nakin hatine ji mir dibêjin bere ene kese wê îtirafê bike yek berpirsekî wan carekî di vîdyoyê derxistî divê û çima me naz nakin hey xwerî ser bere rejîma Sûrî bere dinya te naz bike wê çaxî were ji ene kese û ji pede kese bixwaze navî Ken'an berekat bû nizam navî çi bû bere dinya te naz bike wê çaxî were rêzgirtina xwe nazkirina xwe li ser Kurda û ser civaka Kurd ferz bike ya kes te naz nake baş gelî nivîskarên me yên Bakurê Kurdistanê di nav Rimen Mîrxan û Samî wê din hemû di 2016 di PKK qezencên mezin bi dest xist PKK heştê parlamenter şan parlamentoya Türk û dewlet hemû di destê AKP de artêş istixbarat parlamento çapemenî medya hemû ekonomî hemû tişt di destê AKP de bû dewleta AKP wê çaxê jî niha jî lê derfet da furset da PKK maqey dewleta Türk naz nakin Pervîn Buldankiyê û yan jî Fatma Kurtalan PKK naz nakin Fatma Kurtalan û Sabahattin Tuncel kadroyên PKK'ê resmî ne qey naz nakin PKK dewleta Türk naz nedikir ku Nûreddîn Demirtaş birayê Salaheddîn Demirtaş kadroyê resmî ye PKK qey mîtûloha xwasa xeşîm û kerin mane naz dikin mane dîrek bi ocalan re dû distînin naz dikin kî PKK'yê kî ne PKK'yê dewleta Türk baş naz dikin tevlî wilo furset dama ku kerem bikin herin par sed çaredarî li Bakurê Kurdistanê ker distê PKK çûçî kir PKK furset derfet ji PKK re çê bû ku her koalîsyon bi AKP re çê bike bive wezîr bive bakan bive hemû tişt bive قرارê dewleta Türk çarenûsa distê dewleta Türk têkeve distê PKK û Salaheddîn Demirtaş û Qendîlê got na em rêkberin em ê têkevin opozisyonê hey xwedî ser tê têkevin opozisyonê çi her bive dewlet her bive hikûmet her çareseriya mesela Kurd bi hêza xurtir a ku qarar di distê wê de her bi wê re tu ji mir çî cem CHP tu çî cem çend solciyên kufikî efnikî gemarî qirêj wekî Sirrey Süreyyan Önder Sirrî Süreyya Qunder tu ji mir tu çî doza Kurd te xistî distê wê her bi dewletê re çareseriya mesela Kurd bi dewletê re tu çima neçû te koalîsyon çînik çû ji mir xendeka çêkirin çû ji mir em ê bivin rikber baş tu ketî nav siyasetê ji bo çi niha direk pêşiya PKK'yê hene rêya siyasetê girtimî bû xitimî bû heta salê notî yekê xitimî bû lê piştî salê notî yekê PKK derbasî parlamentoyê bû dirêya SHP de bû dirêya çi bir çi rengî bû PKK derbasî nava siyasetê bû û bû nîv resmî hat girtin dîsa BDP û HDP û HDP û ev çîrok bîrokê hanê hemû çêbûn heta 2016 de baş e dema ku alav û prensîbên siyasî derfet dide PKK ji bo tekoşîna sivîl û a medeniya siyasî çekê di distê PKK de çi ihtiyacê wê heye armanc û duruşmeyên PKK nemaye Kurdistana serbixwe û azad nemayî ne Kurdistan xweseriya demokratîk û komara demokratîk e armancê komeleyekî civaka sivîl e pêwistiya çek di distê PKK de çi ye tu vê pirsê ji xwe nakî yanî wilo me Mîrxan Samîtan gerî biradera wan vê pirsê wilo di navbera xwe û xwe de ka pêwistiya feydeya çekên PKK ji 2016 heta roja îro li doza Kurd çi kiriye
بقاسي بكيكا بدريا سياسي ودريا رسمي ودريا هالبجارتنا ده قزنج بدست خست تجمر بيج ولا جبر تفينغا بكيكي بو نراست يعني افا تفينغا بكيكي وخندك بكيكي چه ضرر زیانگی هان تو اندس کفتی هان کبر سر کبر نهشت یا قیون وی پرسش خو ناکن ده کرم بکن من بیرخان هنک رخنل چکین پکیکی بک است ببینم تی یک جو قربانیان چکی پکیکی شهرداری آمده و باجار مزنی آمده به برمایین خوین دیروکی یک جو قربانیان چکی پکیکی چکین پکیکی کو متفق و هفبندین و شرطی ای چکی رژیم دولت ترکو و آکپی تطبیقی کوalisyonekî veşartî di navbera PKK û AKP li dijî doza Kurd li Bakurê Kurdistanê heye qewim vê pirsêj xwe nakin. Baş dev ji vê jî dêne alîkî. Kekê me Mîrxan tu çima ji xwe napirse çima rojkî ji roja Duran Kalkan. Duran Kalkan kî ye? Ne kesek ji malbata wî, tu nas ki malbata wî, kesek ji malbata wî nava PKK de heye. Hala Cemîl Bayîk birayî wî nava PKK nas wene مري ويد نافا PKK ده وعبد الله أوجلان ولو قرا إيلان ولو هناك كادرين PKK هناك مالباتي درباس عباس حتى نها تناس كيكية شو ما تشخو برسناك حتى نها عباس في شكك لينكتية ند نافا شردية عباس جو وقتي كو جميل بايك حقواس الصال دولة ترك يعني شو ما جميل بايك بريندار نابه شو ما عباس بريندار نابه كاف ونفي برصاخاني ولوش خو ناكن يعني هما كسين كرشتن افزاروك وجينجين كردا خورت وكاتين كردا نقول نحن يعني ولو باكيكا وان دشين مرني للرقا لديرا زوري لباكور للرجلات للرجابا باكيكا نماي رجيمك نماي ونبي آلاف وكاتي دستي آلاف دستي رجيما ايراني دي يو باكيكا تفيش خو برسناكي ما ضيا سد وتشل دستور عراقي دكو شنغال وكركوك فقرن هريما كردستاني PKK قبول ناكن دبيس قبول ناكن اش خسريا ديمقراطيك لشنغال چي بكن كرو هاي ياون شخونا برسن PKK شوش كردي عراقي تخوازه شوش كردي يعني تبرچبونات كردي عراقي زيده دك فاشيزم على دجي PKK فاشيزم لدجي كردي سوري لدجي نفسكار وروشنبير ورخنين رخنجرين PKK فاشيزم لدجي وان كردك رشدك وخسكال سر راستيه ايكو اوبجكتيف سوبجكتيف خدمتها بوليتيكا وسياستها دولتها ترك لدجي كردا لباكر لروج آفا لباشوري كردستاني كي كورن روجا ون حساب جي PKK بخوازن بيجن 20 سالا تقود كردستان سربخوا وآزاد ونهات بيجي كومارا ديمقراطيك أو جمهورية ديمقراطيك روش جورجا وين نيفسكارين باكوري كردستاني وحساب جي PKK خستيه PKK ليبورينا جقال كرد خستيه سروكي قال كرد بريس أوجلان ليبورين جدايكين عسكر خست ليبورين جدايكين قليلا خست ما حساب جي أوجلان ناخوازه بيج بريز أوجلان ولا حقي دايكين شروانا اي كردا جهانت ليبورين جوان بخواز اف شربانين كجبو كردستانا سربخوا وآزاد كتن بن آخا صار خوينا خو جاني خودان أوجلان گرك او جوان ليبوري PKK بگشتي برا بيجه ليبورين جگل كرد بخواز بيجه 20 سال 30 سال مخابات كرمنت كاريس كردستاني بدست بخم ازنا ليبورين تخوازم نهام بري خداي خسريا ديمقراطيك خودش ترازي خسريا ديمقراطيك كومارا ديمقراطيك اف چيروك ميروك ديمقراطيك PKK ارمانجن کومليكي جواكا سيفيلن ارمانجن پارتيكي سياسي نه ارمانجن پارتيكي چكدارن و نه ارمانجن پارتيكي تفگرا رزگاريا نتوين PKK نها تيد برنسيب تفگرا رزگاريا نتوين پیدا نابه لأرمانجي وي بنرتش باشه لغوري الروشا PKK هي آرمانج فلسفه ایدئولوژی پیوستیا چکاب چه تدوير وان برسيهان بريز ممير خان تدوير وان برسيهان بلفينو رخنا لبكي بك ايمز دويرم افدح صال دويرم واس ابوچي وتنا ابوچي هاتيش مربح صانان دك تشيمه يا دفش PKK جيبر دفش PKK جيبر وكي كرد وك دحب كرد از جوانكي كردم يانجي نيزي السر جواناتيم حسب
از رزي جي ازمونه هاتا والتجربه هاتا واجتماعي تريكم باشه تشي جمه زيده ترجي تشاندايا كرد وجرا وشميريا كرد تشي جمه زيده تركريه كاشمر بيش اف فتحي كود نافا جواكا ترك تكريه نافا جواكا كرد نافا تفقرا روشنبيري وجه ورخنه وروشنامه قاري وسرحه مؤاستيا تشي زيده هوشنغوسي كريه حياته ولو زيده قافي وزيده قوتن تور السرم بيجو تسر تويتري تفي جسارتي تش قرآنية تخد سبيري چه كاشمر بحثا كدا خوا آكوش مزيده تر نائمه بزمان عربي جيبه چار روماني مهنه مخلاطين گرينجيش تندنه ما دناوا جواكا عربي دكيم زي دستين ناس كرين نفيسي من ترجمة تركي ترجمة انجليزي ترجمة فرنسي بونه هل بس تيمه ترجمة ألماني انجليزي فرنسي بونه كريتا ترجمة چي بي قادر عقيد يشتر ترجمة كريه قادر عقيد سيخوري رجيم بعث سيخوري رجيم بعث وآجان رژیم استخبارات سوری چند تشتت ترجمه زمان عربی ودمال پرکی روجاوای کردستانی ده بلاف کری چی تجمزی ده ترحی کو حتی تورت از اندام پنا نافنتوی من اندام پنا بلژیکی من پنا بلژیکی پرتوکی من چاپ دکن از لوی دری ده هندری بلژیک هاده منازک نویسکارین بلژیک منازکن بدها چالاکی بنویسکار و روشنبیرین بلژیکی لوی دری این عسکری مبارکری تچکری یا لالترکی تچکری بترکار یا بو بترکار تچکری روشکیش روجات و احمد آلتان روشکیش روجات و جنگیز چاندار روشکیش روجات و اورهان پاموک و نظام اف گرگرین روزنامه‌گری و رمان و وجا ترک تشتكي ولو هبشت ولو دار خصيش مربش از نظام كارو ناهي بك شي تيزي دي محيك وحب تراب ولو بفي منطقي هاني بفين اسمايا هاني تنزيمي بفي يا خنيمي باوناني مدايته يعني از دخيلة توناني تم تشيدا ايما يا تشيدا يعني تشيدا يقلي كرد كا باش بفيتي بفي تويتر هاني تشيدا قلي كرد تشيدا دوزا كرد تشيدا بككي افجار تشتيبر قاشو يعني تلهوشن قوسي بديريني يعني قاشو ترخناي هوشن قوسي دك عيب يعني اف سويان نزم جي برسفدايني سويان نزم جي برسفداينا رخنا بك لهوشن وگرين من قوتيه ت كي سامي ون كي تخوازن ولو بمنطق ببلغة ببرنسيب سوية نزم نكن سويا ناكوكي يانجي جدا جهي رنجيان نرين يانجي نلهف كرنا لسر برسو دوزو نرين و بوليتيكاين بككي سوياوي نزم نكن تجي دبه يعني أبي أبوشية درجات دوا وأبوشية درجاية كي جنفيسكار و روشنبيري مي باكوري كردستاني برسيفي بدن بس ورن بمنطق ببلغة بعاقل بچی يعني زعما بچی جوار بيجم از بكردي داخل زعما از بهيفيمه پیاما مگشت به تا و پیاما بگیج همون نویسکار و روشنبیرن روجاوایی و باکوری کردستانی و حتی باشوری کردستانی کی تشتكوي الجمع وشنغوسي هبه برا ببلغة ورا عشكرة بك ببلغة بيجن انفرماسيوني تن راسته نريني تن راسته درباري بكيكا چكين بكيكي تفقرين رزقاريان ياو جبو خدي آكبه اف دولتا كود دستي آكبه دبانا دستي آكبه دي اف دولتا حمو دولت ارتش استخبارات اقونومي بارلمانتو حكومة شابماني مديا حمو دستي PKK دبانا وشمانيا سريمة ياو PKK لروجاوای كردستان هنا نتشتك كسك ويناز ناكو اعتراف ناك خلكي كومكوجي ضد 1003 عامودي 6 كس بتشكين لدجي فروكها بدوشكا انسانا كشت بدها خلكي كسا وندا كريه
بدها خلكيت بن اشکنجه کشتیه اف دولتا کو دستی AKP دی دستی PKK دا بیاوی چمانیا سری که گلی کرد اف سروکی گلی کرد نووی يعني كو روش كيش روشا ما باراسناوي ذكر كابرا ورا دركب وباخذه برا باخذه يعني او سريكي دكشينه جبيل بايك سريكي دكشينه نظام كي سريكي دكشينه وچند اگر ام چند رخنا از بقوتن وبقلم وبالنرين وبلقى از رخنا الباكيكي دكن روش كيش روجا ما از شو مجم تركا عيبي ياو يعني ولو بأرزاني بنزماي نزيكي انسانا نبن دیروکا انسانا نرینین وان رش نکن از رخنه PKK دکم PKK بری رش نزوی رش دکم برا ور ببلگه خو سپی بکه بمنطق و بعقل خو سپی بکه از PKK سپی دکم کی شروانی خو بکجه کی شروانی خو بکجه ای بریندار بحزارة تصفیه ناوا PKK ده بونه يعني اگر افنه تروریزم بکا تروریزم چیه كاجمر بيجن تروریزم چیه که میر خان کا ورن جمر بيجن إهادة إنسان حقلر در نکه مظلوم در اف سازين حقوق ما في مروفا ايكو نزيكي PKK نبرا ورن جمر بيجن اف كرياري كو PKK ده هندري PKK ده لدرواي PKK ده دك لأوروبا لكردستاني كاغ اگر اف تندو تجيا بگوتن دمديا ده افرش كرنا لدجي انسانا كشتنا انسانا كاوناوي وچيه كا ور وگر لديروكا PKK وگر ديروكا PKK برساكي بك برساكي برسا انور عطا بك انور عطا كوج كادري PKK بلكي اي يكمين اي پیش اي كو بزماني كردي اي كردو كور روجنامه كي بزماني كردي دناوا PKK ده دامزرينري روجنامه برخودان لأوروبا PKK وی کشت چتین گنگر ولو بویرا ساکینه جانسز بگمانه علی حیدر قیتان چارانوساوی اولگوری انفرماسیونی گیهاش دیمه هاتی کشتن به امر جمیل بایی کشبر کو پروبلمی وی پسیکولوژی و يعني جهشتو نما تحمل بكفرا وبدريا وبديوارا وبدارار علي حيدر خيطان دا اخذي ودجونا دقول جميل بايك دمكي بخست حبسه وداوي كشت وينا مالباتا ويناز دكن حسين خيطان براي ويناز دكن كاور ببرس ديرو كا PKK فجر وببرس بربيجن نراست بربيجن نراست في شكاج لمعصوم قورقماس نج بشتي ليكتي جي سنجي ليكتي معصوم قورقماس كو جي دامزرينين PKK وجي كادروين بيشنجين PKK برورن بيجن يعني نهاو تخاطي چي من بيجي خيا وخنيميا او ناني كو از نما زانما تشور بيش از نما يعني اس بهيفيما اگر تشتكوا الجمع حبة تركبن ببلقاء بيجن والله هوشنگ آجان استخباراتي تركي هوا بلقاء هوشنگ حق واسه فرج دولة تركستان دي حق واسه فرج برزاني وبارتي ديمقراطستان دي ورخنين PKK هوشنگ لر PKK تشتين تاكا كسينو ونتشتين سياسي نزمش تشتين فوالا ورن وك روشنبيرا وك نفسكارا وك زلاما لسر ماسي برسفا هوشنگوسي بدن ببلقا تبحثا ناندك نايفة يعني تبحثا تشمشتي ناندك خنيمي باو ناني تدامه زخيلته وناني تبم او ناني كتد نان تدايه قادر عقيد ايس يخري اجاني استخبارات السوري تنان ندايمه تشتكي تلجم تنا نت PKK تشتكي الجمة تنية ما خزمت ما كارج PKK كريه PKK چش مركريه رو شامل خراب لتركي شكري از نفسكاري آزادية ولاتم اگر طيب تمل جسامير قوتو بمهوني فكي بين جمخوا قي دنيا خراب وكفر باريا 20 سالا 30 سالا ما PKK حوان دمالي خدو بنانو بآفو بچكو بسلاحو بخوينو بپره روجك يسكتم طنقاية دوالي كاريام ملكر جبر PKK ودوزا PKK تهاتيش مرد بيج خليمي به عيب يا عيب
باش از بيفيم بياما بگیهاشت بنابا خير و خوشیه دبمینن سلاووريس